نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كلما ذكره الذاكرون وكلما غفل عن ذكره الغافلون اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم وقال سيدنا رسول الله صلى الله عليه وسلم أحبوا الله لما يغزوكم من نعمة وأحبوني لحب الله وأحبوا أهل بيتي لحبي
أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سباب نے بنائے ہوئے زندہ میں محبوس سب اپنے بنائے ہوئے زندہ میں محبوس خاور کے ثواب تم کے افرنگ کے سیار خاور کے ثواب تم کے افرنگ کے سیار پیران کلیسا ہو کے شیخان حرم ہو پیران کلیسا ہو کے شیخان حرم ہو نے جدت گفتار ہے نے جدت کردار نے جدت گفتار ہے نے جدت کردار ہے اہل سیاست کے وہی کو نخم پیچ سیاست کے وہی کو نخم پیچ شاعر اسی افلاس تخیل میں گرفتار شاعر اسی افلاس تخیل میں گرفتار دنیا کو ہے اس مہدی برحق ضرورات دنیا کو ہے اس مہدی برحق کی ضرورت ہو جس کی نگاہ زلزلے عالم افکار ہو جس کی نگاہ زلزلے عالم افکار لا الہ الا اللہ لا إله إلا الله شہر میں لگتا نہیں سہرا سے گھبراتا ہے دل شہر میں لگتا نہیں سہرا سے گھبراتا ہے دل اب کہاں لے جا کے بیٹھو ایسے دیوانے کو ہم لا الہ الا اللہ لا الہ الا اللہ توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دی توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے یہ بندہ جو عالم سے خفا میرے لیے ہے لا الہ الا اللہ لا إله إلا الله محمد